جی ناظرین، السلام علیکم۔ اساں آئے ودے سے علی پور، علی پور ہیڈ پنج نند۔ اوندے اتے اساں ایں ٹائم موجود ہیسے۔ تساں نظارے ݙیہدے پئے سو۔ اتھاں لوگ سیر و تفریح واسطے وی آندن اور انجوائمنٹ وی کرݨ آندن، تے ٹک ٹاکر، یوٹیوبر وی اکثر تر لوگ اتھائیں آندن۔ تساں ݙیہدے پئے سو خوبصورت منظر۔ اور اساں پرلی کندھی دی وی ریکارڈنگ کیتی سے، اتھاں گلوکار حضرات دی ریکارڈنگ کیتی سے، اور اساں ڳئے ٻئی کندھی دا ہی دوستیں کوں ماحول اور سینری ݙکھالوں۔ تے تساں ݙیہدے پئے سو پاݨی دیاں ٹھاٹھاں، یعنی کہ اتھاں پنج دریا کٹھے تھیندے ہن تے ہیندا ناں رکھ ݙتے نے پنج نند۔ تے تساں ݙیہدے پئے سو دوستو، خوبصورت منظر ہے۔ اڄ تاں تھوڑا دھپ نکتی کھڑی ہے، ہوا تاں ول ٹھیک ہے، لیکن ٹھڈے ٹائم، سیکنڈ ٹائم اتھاں ٻہوں سارا رش ہوندے اور اتھوں دی مچھلی وی مشہور ہوندی ہے۔ اور اتھوں دے مقامی لوگیں کنے وی تہاکوں ڄل کے پچھویندے سے اور الویندے سے۔ ہیڈ پنج نند دے اتے اساں ایں ٹائم موجود ہیسے۔ تے انشاءاللہ ساݙا اڳوں دا وی سفر جاری ہے۔ اساں ضلع رحیم یار خان والے پاسے ویندے پیوں۔ ادھیاں جیڑھیاں کوریج ہوسن، او وی کریسوں۔ تساں دوستاں تک ویڈیو شیئر کریندے ڄلسوں۔ اللہ نگہبان۔